متتبعي قناة فونتك، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله أعتذر عن هذا الغياب أولا أعتذر عن هذا الغياب الخارج عن الإرادة. ثانيا اليوم إن شاء الله غادي نشوفوا مسائل جديدة في سفاري. ألوغ ندخلوا بدون تأخير. سفاري نشوفوا واحد المسألة. سفاري rapport de confidentialité en tête. لو شون دو تكست ولا كيبان لتحت، مابقاش كيبان الفوق. Rapport de confidentialité. Zéro tracker bloqué. Au cours des 7 derniers jours, Safari a empêché Zéro Tracker d'établir votre profil. Le champ de texte كاين. La liste envoyé, envoyé, estampé, bouton, suivant, précédent, microphone, bouton, adresse, rechercher ou saisir un site, champ de texte, action disponible. بزاف ديال الاخوان والاخوات اللي زعجهم هذه المساله هذه، كاينه الطريقه باش نرجعوه الفوق، باش نرجعوه للمكان ديالو اللي كان فيه. وهاد المساله كاينه يمكننا نديروها من وسط سفاري، غادي نشوفوها كيفاش، ويمكننا نديروها من وسط الريغلاج وغادي نشوفوها كيفاش. يعني ندخلوا للريغلاج الاعدادات ونمشيو للسفاري ونشوفوا كيفاش. الوغ فاش نلقاو لو شون دو تكست من فوق منه موديفيي بوتون ادريس rechercher ou saisir un site champ de texte ضروري action disponible بحث على شي حاجه باش يبان لنا واحد البوطون اللي غادي نشوفوه. مثلا كليكو على لو شون دو تكست adresse champ de texte modification لام أعداد clavier suivant français France clavier suivant Q A نديرو A adresse recherche vocale S E Z Z فوالا. حنا نديرو غير A Z ونديرو ريشيرشي accéder accéder فوالا. avertissement Google.com aimerait utiliser votre position. Ce site refusé. Autorisé. Boot. Billet AZ Première Ligue. Lien. Barre d'out. Envoyé. Boot. Suite. Précédent. Estampé. Bouton. Action disponible. غادي نقلبوا فوق داك لو شون دو تكست اللي تفتح وكتبنا فيه هذا ودرنا اكسيدي. Microphone. Adresse. AZ. Sécurisé. Champ de texte. نزيدو نباليو Action disponible. من من الشمال. Réglage de la page. Bouton. Réglage de la page. Action disponible. Réglage. Afficher la barre d'onglet du haut. Bouton. كتعطينا افيشي لا بار لا بار Afficher la barre d'onglet du haut. Bouton. لا بار دي زونغلي دو هو، يعني هكا نكليكيو عليها. Réglage de la page. Bouton. فوالا. Réglage de la page. Adresse. AZ. Sécurisé. Champ de texte. Action disponible. إلا بغينا نرجعوه لتحت عاوتاني ما علينا. Réglage de la page. نكليكيو Bouton. على هاد ريغلاج دو لا باج. Action. Échelle de la page. 100%. Ajustable. Réglage de la page. Bouton. Échelle de la page. Afficher le lecteur. Masquer la barre. Version pour ordinateur. Réglage du site web. Bouton. Rapport de confidentialité. Afficher la barre d'onglet du bas. Bouton. Afficher la barre des onglets du bas. إلا كليكينا عليه. Google. Lien. Bannière. Barre d'outils. Suivant. Précédent. Microphone. Adresse. AZ. Réglage de la page. فوالا. هذه هي الطريقه باش كنرجعوه الفوق ونرجعوه لتحت. الا رجعناه الفوق غادي يبقى الفوق حتى نوليو حنا نرجعوه الفوق. يعني ماشي فاش كان بحال دابا نرجعوه الفوق الا خرجنا من سفاري ولا شي حاجه، لا كيبقى في مكانه. هذه بالنسبه ديال كيفاش نتحكموا فيه من داخل سفاري. دابا غادي نشوفوا كيفاش نتحكموا فيه من داخل الاعدادات، من داخل الريغلاج، وغادي نشوفوا امور واحده اخرى اللي كاينه تما. دوك ميساج تويتر انست اب ستور Réglage. فوالا ندخلوا للريغلاج، نمشيو للسفاري. Recherche. Mode. Bleu. Content. Écran. Access. Fond d'écran. Série. Touch. Appel. Notif. Batterie. Conf. App Store. Carte. Mode. Mail. Compte. Calendrier. Note. Rappel. Dic. Téléphone. Miss. Fast. Safari. Bourse. Safari. Bouton. ندخلوا للسفاري. Rechercher. En tête. ما غاديش نشوفوا الاعدادات اللي كاينين كامله في سفاري، ولكن غادي نشوفوا ثلاثه الامور. نشوفوا كيفاش ترجعوا هذاك لا باغ دو ريشيرش ولا هذاك حقل الكتابه اللي كيطلع الفوق يهبط لتحت، كيفاش نتحكموا فيه من داخل سفاري. وغادي نشوفوا امور واحده اخرى هي لافيشاج دو ليكتور، وغادي نشوفوا حتى لي تراكر. فوالا. Moteur de recherche. Précharger le meilleur. Recherche générale. En tête. Remplissage. Favori. Bloquer les pop. Extension. Téléchargement. Onglet. Onglet. En tête. نبالايو حتى نلقاو اونغلي. نبالايو مره. Sélectionner. Barre d'onglet. Bouton. الا كان سيليكسيوني بار دونغلي يعني هكا راه افيشي لتحت، يعني راه هذا لو شون دو ريشيرش راه كاين لتحت. ولا زدنا بالاينا Onglet unique. Bouton. اونغلي يونيك الا كليكينا عليه. Sélectionner. Onglet unique. فوالا هكا فاش الا سيليكسيونينا اونغلي يونيك هذا لو شون دو ريشيرش غادي يطلع الفوق. يعني دابا هكا راني سيليكسيونيتو الفوق. الوغ هذه مساله حنا فطيناها
شفنا كيفاش نديروا نريكلوها من السفاري وكيفاش نريكلوها من هذا بالاعدادات نبلايو. Autoriser la coloration. Ouvrir les liens. Fermer les onglets. Autoriser Safari à fermer. Confidentialité et sécurité. Autoriser Safari à fermer auto. Confidentialité et sécurité. Empêcher le suivi intersite. Actif. Masquer l'adresse IP. Non. Bouton. ماسكي لادريس اي بي. هاد الاعداد هذا خصنا ناكتيفيوه علاش؟ باش يخلصنا من التتبع ديال لي تراكر، يعني ديك المتتبعين ولا داك التجسس ولا المهم كيف تسميوه كيف ما بغينا نسميوه، المتجسسين ولا المتلصصين ولا شي حاجه بحال هكا. علاش غادي نوقفوا؟ لان هكا كيبقاو كيقلبوا كيشوفوا لك داكشي شنو هما الاهتمامات ديالك هذا باش كيبيعوا لي زانفورماسيون ديالك. هذا هو Pour les trackers. خصنا ادريس ماسكي سميتو لادريس اي بي على Sélectionner. Non. راه كتجي هي نو. Pour les trackers. نديرو بوغ لي تراكر. Sélectionner. Pour les trackers. فوالا نسيليكسيونيو ماسكي لادريس اي بي على لي تراكر. Safari. Bouton de retour. Safari. Masquer l'adresse IP. Pour les trackers. Bouton. ماسكي كتولي ماسكي لادريس اي بي على لي تراكر. نزيدو نشوفوا واحد المساله واحده اخرى هي ديال لو ليكتور. يعني خصنا لو ليكتور يعني القارئ اللي كيكون عندنا في سفاري، حنا المكفوفين كيهمنا بزاف. الوغ خصنا نديروا له واحد الاعداد باش يبقى يبان في جميع لي سيت اللي فيهم هذا. Bloquer tous les cookies. Alerte si site web. Protection de la conf. Rechercher Apple. Autoriser les sites web à vérifier si Apple. Safari est confidentiel. Effacer historique. Réglage des sites web. Zoom de la page. Version pour ordinateur. Lecteur. Bouton. Voilà, lecteur. Cliquez عليه. Utiliser automatiquement le lecteur sur tous les sites web. Désactiver. Voilà. خصنا هاد هذا يعني Utilise tous les sites web. Désactiver. لي سيت ويب نديروا كيكون ديزاكتيفي نديروا له اكتيفي. Activer. فوالا هكا بهذه الطريقه هذه فاش غنعينوا فين ما كان شي سيت فيه لو ليكتور، يعني غادي يطلع لنا لو ليكتور وغادي يخدم معنا لو ليكتور. هذا هو الشرح ديال اليوم ان شاء الله، حتى هو في لاي اس 15. يعني هنا غادي ينتهي. الا كان شي سؤال هنا داخل السفاري ولا شي حاجه ما مفهوماش ممكن انكم ديروها لي في التعليقات نجاوبكم عليهم. كاين حتى مشكل بغيتو ندير لكم شي نهار يعني عرض مفصل على هذه الاعدادات ديال سفاري، ممكن حتى مشكل، مرحبا ان شاء الله. قريبا عاد نزيدوا شي حويجات كاينين في هذا الاي او اس 15 نزيدوا نشوفوها. كاين الحل ديال المشكل ديال الكتابه المتقطعه ان شاء الله في الفيديو القادم ان شاء الله نديرها لكم. شكرا على المتابعه والى اللقاء في شرح قادم. تحياتي.